ئېچىپ ئېيتىمەنكى، ماۋزېدۇڭنىڭ ئۇزاق سوزۇلىدىغان ئۇرۇش توغرىسىدا دەيدىغان ئىستراتېگىيەسىنى جىددىي ئېيتقان چاغدا، زورىيىۋاتقان كۈچ، كېڭىيىۋاتقان كۈچ، ئۆزىنىڭ كېڭىيىش كۈچىنى يوقاتقان كۈچنىڭ ئالدىغا ئۆتۈپ كېتىدۇ. بۇ مۇقەررەر، بۇ پەقەت ۋاقىت مەسىلىسى. ئەمما مۇستەقىللىق كۈرىشى كىشىلىك ھوقۇق دەۋاسى بىلەن زىت كەپ قالماسلىقى كېرەكچۇ. ھازىر دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى ئۆتكۈزۈۋاتقان خاتالىق مۇشۇ. دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنىڭ مەن ئۆزىنى ياخشى كۆرىمەن، دولقۇنغا ئىشىنىمەن، ھەرگىز خىتاينى ئادەم دېمەيمەن. ئەمما دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى ئۆزى دېموكراتىيەنى تەشەببۇس قىلىۋاتقان بىر گۇرۇپپا بولۇش بىلەن قۇرۇلتاي ئەمەسچۇ ھازىر ئۇلار. ئۇلار ئاللىبۇرۇن تەشكىلات ھالىتىگە ئايلىنىپ قېلىۋاتىدۇ. قۇرۇلتاي ماسىچە، قۇرۇلتاي دېگەن پارلامېنت دېگەن گەپ. ئۇ يەردە ئوخشىمىغان كۈچلەر، ھەتتا ئۆكتىچىلەر بولىدۇ. مەن قۇرۇلتايغا تەكلىپ بەرگەنلىكىم ئۈچۈن دۈشمەن سانىلىپ قالغان قىلسام، مەن قانداق دېگەن، ئۇلار قانداق قۇرۇلتاي بولىدۇ؟ يەنە بىرى، قۇرۇلتاي ئاشۇ ئۆزىنىڭ ئەڭ سۈپىتى مۇنتىزىم ئادەملەر بىلەن كېڭەيمەي، يېڭى كۈچ قوشماي، ئاشۇ سىستېمىنى ئۆزگەرتمەي داۋاملاشتۇرۇۋاتقان قۇرۇلغاننىڭ ياكى ئاساسىي شۇ. ئەمما سىستېما ئۆزگىرىشچۇ؟ بىزنىڭ پارتىيەگە قاراپ باقما. بىز توختىماي زورىيىۋاتىمىز. ئېنىق كېسىپ ئېيتىمەنكى، ماۋزېدۇڭنىڭ ئۇزاق سوزۇلىدىغان ئۇرۇش توغرىسىدا دەيدىغان ئىستراتېگىيەسىنى جىددىي ئېيتقان چاغدا، زورىيىۋاتقان كۈچ، كېڭىيىۋاتقان كۈچ، ئۆزىنىڭ كېڭىيىش كۈچىنى يوقاتقان كۈچنىڭ ئالدىغا ئۆتۈپ كېتىدۇ. بۇ مۇقەررەر، بۇ پەقەت ۋاقىت مەسىلىسى. ئېنىق كېسىپ ئېيتىمەنكى، ماۋزېدۇڭنىڭ ئۇزاق سوزۇلىدىغان ئۇرۇش توغرىسىدا دەيدىغان ئىستراتېگىيەسىنى جىددىي ئېيتقان چاغدا، زورىيىۋاتقان كۈچ، كېڭىيىۋاتقان كۈچ، ئۆزىنىڭ كېڭىيىش كۈچىنى يوقاتقان كۈچنىڭ ئالدىغا ئۆتۈپ كېتىدۇ. بۇ مۇقەررەر، بۇ پەقەت ۋاقىت مەسىلىسى. بىز توختىماي زورىيىۋاتىمىز. ئېنىق كېسىپ ئېيتىمەنكى، ماۋزېدۇڭنىڭ ئۇزاق سوزۇلىدىغان ئۇرۇش توغرىسىدا دەيدىغان ئىستراتېگىيەسىنى جىددىي ئېيتقان چاغدا، زورىيىۋاتقان كۈچ، كېڭىيىۋاتقان كۈچ، ئۆزىنىڭ كېڭىيىش كۈچىنى يوقاتقان كۈچنىڭ ئالدىغا ئۆتۈپ كېتىدۇ. بۇ مۇقەررەر، بۇ پەقەت ۋاقىت مەسىلىسى. ھازىر بىز 500 دېگەن ساننى بۇزدۇق مانا.